گمبٽ لڳ درازا شريف صوفين جي سرتاج حضرت سچل سرمست رحمة الله عليه جو 201 عرس مبارڪ جون غير سرڪاري افتتاحي تقريبن جي شروعات ڪئي وئي. تفصيل موجب هفت زبان شاعر صوفين جي سرتاج حضرت سچل سرمست جي 201 عرس مبارڪ جي موقعي تي اڄ شروعات ۾ رسمون ادا ڪيون ويون. هر سال جيان درگاهه حضرت سچل سرمست جي گادي نشين خواجه عبدالحق فاروقي جي ڀاء خواجه نذرالحق مريدن ۽ عقيدتمندن صوفي فقيرن جي سنگ سان گڏجي درگاهه تي حاضري ڀري ۽ عرس جي موقعي تي درگاهه حضرت سچل سرمست جي علم پاڪ جي بيرق تبديل ڪئي وئي. درگاهه حضرت سچل سرمست جي مزار کي غسل ڏئي گلن جي چادر چاڙهي افتتاح ڪيو. هوڏانهن 16 اپريل بروز ڇنڇر تي عرس جي سرڪاري تقريبن جو افتتاح وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه 14 رمضان تي مزار تي حاضري ڀري چادر چاڙهي ڪندو.